أزول أزول خير الربح في اللون وكذا إيدي تبان ونديني غاية منون. مرحبا يسواني في كلت نظام أكا غير تغربون la vidéo تاجديت إن شاء الله. هذا la vidéo راكم عجبن la vidéo سكاي تفايدين la vidéo نقول غادي ثان شوية وتحركم وذي أتخمم من كيني. أحلى تحية أحلى سلام لأحلى أحباء أحبائي، نقول لكم نورتوني فرحتوني بتعليقاتكم الجميلة. اليوم جيتكم بفيديو شباب من الطبيعة، هذا الفيديو كله نشاط وحيوية. إن شاء الله يا ربي تعاندوني وتنوضوا وتديروا كيما كولا. ما تنسونيش برك بالدعم وال j'aime وال commentaire شباب اللي يحفزني واللي يخليني نستمر دايما. اما كتوايي ما تفغى بريدة الخيا donc ساكي فارقة la vidéo يافسين ديال خيين وسالك عند ثلاث مغارثيو صافي. ساكي la vidéo باساكي اشكي تشيط شيطوك سيا وسيا. سمية يا أختي دخل معاه وندير vidéo top du top. اذا كان مشي ذا وندير غادي la vidéo يعدل من زال بطاطا ني غاون نجي partie وكنا نخدم ذيك الحاجة ياكي ذاكي زاد يفصي البطاطا تجي partie على الجهة ياكي كيكي وكنا نزرع ذيك سلفت. إيوا كذا نسينا لم كازران اللفت ثلاثة وندمية صافي. أمكانني إيقات السمساوي مالك ذي قاعد كليا اش تكسموك أيني شمثن وكذاك إخواراني كليا أذ يغاي شغي قاد سيسينا أمكي هاد خدمم أددمم ما قدو حنا حاجة ثباسات حاجة أددمم ديك الشي طاح بوكاي أما كهتوايم يقاس تكسمو كاين شمتن وتسفتو تسمو كني غادي قادك وكايني سيسينا عشا تخمم اد سميرة من اللفت النساء كياكيا وتخيضم اخاطر انا غار اللفت الني تاقوش انت تمشطح ما تزلام تسوفوس اذي ما بازوك كيونو كان وندي مغير إيميا ياك كيونو كان mais par contre ما تخلط ذاك دواكاي اذي مزال باعك ذيقا وندي فاغي من بعد. voilà هنا يا حبيبتي رانا نزرعو في اللفت، هذه هي الزريعة تاع اللفت نخلطها مع التراب باش هكذا يتخلط مع التراب كي نرميه في البلاصة اللي نزرعاه فيه يتزربع ما ينبتش في بلاصة واحدة، خاطرش الحبيبات تاعو رقيقه بزاف ما نقدروش نزرعوها هكذا باليد. على بها امهاتنا وجداتنا يديروا هذه الطريقة باش يجي ماشي مكتظ صافي، ما يجيش في بلاصة واحدة. ها هي الزريعه تاع اللفت donc صغيرة بالبزاف على بها يخلطوها بالطرف. ثاني هي خيضاتك كذوكي قاعدة دم كان ندا زرعه ثورة تطقيرة غنبايدي وكني اتفارق الزريعه ودي فغ اللفتني ينبعث ودي فغ وينطي رايرك يا لازم سيسي الناس خباش ذوغ التيغا كاين سياقي كان ايوا كنا ذي نطي شوية اللفتني ويتي توارى اغطف. كي نزرعوه نحن نديرو هذه الطريقة باش يتغطى ليه وينبت normal. ثويا ممكن نقرا كل الشغل الخيار يكفو surtout la période كي إمي يدك شغل mais كا يقوم ماون يقفوس دوفوس إيوا كني فاكم تاتيفسوس خاطر ما إلا كلا يونا يخدم من واحدس هذه يو déjà نخدم دي سنيتنا et en plus نغايد نديك صافي mais كا quand même ما يذا تاونض تاكم ثني تيفسوس والشغيني غادي يهم ذاكي ثم بعد مدي قادم كان اني عندها نزو تقولي شي طوح البطاطا وتنضقرارا اي قتيد نكمي يعني كميتي ذاكي ذي خياني عندها ثلاث مغارثيو صافي. ذاكي انت امثيكلتني عندنا يخدم جردان نكي نزد سرسوغ البطاطا و اتتغمو ام ذا غاو ذا la partie ياكي وكاذي راتين la vidéo هاد انا خاطرني نتطاس إديانا ندي جديدا صافي واديانا ندي جديدا عاد découvrir la chaîne صافي c'est pour ça يدعاوذا la méthode اكي صافي. la méthode اكي ونديني غاشكيت إجاردان تفغن تقاذن والبطاطا تفغد تنباذا كليا وحتى في مانيس ذوك خاطر ما سمو باز داكني بطاطا تارول تمات ما دفكتكني بطاطا وحتى فاري مانيس اقاروني البطاطا ما ديمغي تفاري مانيس وكني اديفك البطاطا ساكي صافي. امس la méthode اكي. ادفع الغلا نوان تيها surtout مثلا مس الغبار اكود تسوسيم تجمع مساكاي اكين ايويا. اثاني هي البطاطا قريبة تكفو صافي، مزايا لشغيوية هذا خاطر هي هكا سي شوية البيض mais هكا ما تسرسل كان كوكايا تتهنيض. كتشتيني ذوقي مغارة الغلا غادا ويض وتفرحض يا ثاف وري سوارة ما هي تخمض الحاجة كيهان يا ثاف نصح يبقى تتايض من بعد ذاينة تستعفض صافي. c'est pour ça ونتقرا فيها خدمة وياها يخدم. دي صوت وقابش حمية صوت وقافاش. أطمشيك ما في كثر. بصح ذا قلت هذا الحق ماشي كي قاعد بنعطس quand même من كي ناثفا والله العظيم دوضا صخام دقدقة. خاصة كني نتاك خدم نعطس mais هكا. كان مهم المشاركة، المهم تكا خدمة عينو ميزمع de toute façon ستهزا غارة ذاكي ثورا نوغايت نفطر. سباتي قهوة نسوا ذي ثلاثة يدنا كيني ثمغارتي وكذو ركازي ونستافد شوية mais comme ني سانا ريغيمي اكن كان عبد يا عظمي كترسد كيني مكان يا شايمي صافي. نوغايت دارا ميزا نوغايت حالا ميزا ساوني وكيني غنكمل شغينا خاطر الصح الى حامو يحما يحي mais هكا الحي اللواناكيا غنتبروفيتي خاطر تزاد mais ما ديو ثوفور يا قد يا شكل نزايوك ديال القاعة خاطر ما نوفور كذو ما نروبيني jamais كيف كيف اين دي سبن سكيني يتم غاي دقيقة ويانا ايهو. أثني هي مدنوية واقي نخدم نغايدا ثوزو جيفان ذا يمكن تظن كوني غا جيفان غادي نقش très bien d'abord ومن بعد سينا نخدمي jardin ما كتوايم ركزي ودي خدمي jardin إن كهي الطفارة غاسروسو غا جيفان اشو ذا قلت غمو غا سوفوسيو اي غار اخطي غفض نطيمي حلقة عاودي مقيارة rapidement. ذاكي يعني سهنا كتوايم اتبراتيكا شي تواي دي la télé تفسيني زرا ويتعرض هذه شي تيمس. خمت كان كزرن. واش هو؟ ايوا صغير. وراه نزل. حقا جيبان في الظهر. قلت ماما هكا راه عندك كان ينفضل. امشيو ندني غنخدم جريد سيسينا سوسو غا كما كتوي ما جيفان سيسينا ركازي واز ديانو يا جريد سفلا يناس وكني غادي غوموك وجيفان خاطر ما يفات نطياغ كين ذا وذا غتنطياغ كيني سوفوسيو ماز ديانو يا كي سفلا غادي غوم ميح يعطي وكني غادي ما c'est pour ça يتغمو ثيد كان سجريد الا سفلا ما كتوي ما كيتنطوا كيفلاس اي تغمو سيسينا مثلا هنا نغمارة غيقات تغمم خاطر يكون تيدويني فراخ ونججن اشما اذا ونتكفينو كاين لان ديال القاعة voilà. انا كمية دي ثوزو جيفان كمية la vidéo ايتو تا كانت j'aime ايتو تا سو commentaire ايوا كنكولا اتايا ايوا كنكولا ادفان ان شاء الله و ايني هانا دي النرني. حبيباتي هنايا رانا نغرسو في الجلبانه، هاي لك الطريقة اللي نغرسو بها الجلبانه. نديرو خط والله ما على بالك كيفاش نسميوه، نحطو الجلبانه وحده وحده ومن بعد نغطيوه بخط واحد اخر من الفوق هكذا الطلب يطيح على الخط الاول. ويتغطى الجلبان بدون جهد ولا تعب. س la méthode اكي وثاقو مارا ويرنا تاسورين بلي كجيفان نون الدفاع غاش كذا شو سنطا ثامي حجيفاني ايوا كان ما ديما غير كل قارون اذياف ايمانس. اثاني هي تاكيد la méthode ينو دي ثوزو جيفان مازاين كيم يفاون ايفاون dommage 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 ونسال الوقت وكنا هنك mais parce que نقرد الشغل ويضنين دغا يفاونني نجاثن ومن بعد ذا تيكلتني نسمع نزو ان شاء الله يا ربي اذا وندم يا غامك اذا نتصو. المهم ثورها قريب ذاكي نكفى قريب نكفي ماشي نكفى قريب نكفي ثوزو جيفانني وانو غير شغل وايض c'est pour ça que لا غايت الدقداي النفس روحي mais معليش ما ويا كلشي يزيزي وكلشي ما غيد الفرحة ويا ثفني اثتو. اثاني هي ذاكي نكفاد ثوزوت اجيفان ايفاون وهني دانا زيارة مكيدا وندني parce que نقرد الشغل ويضنين وذاكي ذا فرات نفرس la partie نظن الحويج يخرجوا. Voilà تاكيد لي حالنا تاكي إتمايشتنا غادي ثمورت القبايلية وناكيا ان شاء الله يا ربي اطاسايا ينذن كل استوى ذا كل استنسيستي غاف ال point ياكي اخاطر نينت والله العظيم اين هاديك سي ثمورتيك اين تخمض سي فاسني اكسان الفنا plus que وين داويغ دي pochette اين دين انت وهي دوك دي pochette ميسارة البركة امينه يدن تركز سي خياوينا. هادشي السنة يعني مشى يا ناس. اثاني هي نهارين ذي خيان ذوار كازي وذوار وتمغارتي ومشي يعدى غاشكيت تقصير l'ambiance. صح نايا mais بصح تقصير نيوكلي تا واش ولتني نجمعنا الكل اراوي وجمع خني تزدي غير كازي ولا تامي ثمغارتي ويني ذو الفرحة مقران ويني تكسي عثاف déjà en plus نخمد شغينا ونجمع عد سخان بيا ذاكي ثورة تكسغي في صغار تمغارتي في كاد خماضي مرقد ان شاء الله هذا la vidéo نتخدم كل سنة دي هدونا ان شاء الله وتسفايدي وتويا ما يخدم في مرقد اشكيد تويا la qualité كي في تجيك تشكيت surtout ذي مرقد نكيني تحمي غطاس اخاطر اور قريح اور زيت اشكيت الموز كتقارن ثلاث كميات كساو كيفيفي كون كميتي ديال la vidéo متاكارا او نداو ذا في كلت النظام اهتثاش j'aime اكو commentaire يدي سيين la vidéo ان شاء الله. حبيباتي وصلت الى ختام الفيديو. هنا يعني نحي فلفل من عند عجوزتي صافي نديروه مرقد. ان شاء الله نفيدكم بالطريقة في الفيديوهات القادمة ان شاء الله. ما تنسونيش برك بالدعم والتشجيعات. خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. الثاني هي بضادة ثقرا la vidéo ان شاء الله la vidéo تلقاي من الفايدة ان شاء الله la vidéo يكون عاجبن سوكوي يتكسم الخيق surtout يا غريبن هنا هذا ونديني سيسياكيا ان شاء الله هذا اسمكم بخير اثمور ثنون جاكم دي لامان دي ثلويث على فيديو دي ان شاء الله مي حنين bye bye. شوني.